السلام عليكم. ان شاء الله تكونوا كامل بخير وتكونوا مريحين في دياركم، وان شاء الله يفوت هذا الوقت الصعيب ونتلاقاو في ساعة الخير. دونك من لتما عندنا بلاتفورم نتعلموا فيها، وهذا الفيديو سبيسيالمون كيفاش تحطوا روحكم في الكور تاعي، كيفاش تشاركوا في الكور تاعي، كيفاش تانيك تيليشارجيو البوليكوب وديروا لي دوفوار تاعكم اون لين. فوالا، دونك ها هي السيت برينسيبال تاع اليونيفرسيتي. عندكم هنايا كور اون لين، تروحوا فاكولتي دي لانغ étrangères allemand bien sûr، وهنا في الليسانس غادي تحوسوا على لو كور تاعي. دونك سوا هكذا تشوفوا باج 2 باج 3، سوا تو سامبلومون تكتبوا ديداكتيك ولا اسمي يخرج لكم لي كور تاعي. دونك هذه هي انيسياسيون على ديداكتيك. دونك هنا انا غادي ندير رول étudiant باش نشوفوا لا ميم انترفاس كيما اللي نتوما تخرج لكم. دونك نتوما تخرج لكم هكا. هادي اون بتيت انتروداكسيون لو كور تاعنا. هنا كاين فورم، اذا كاين كاش كاستيون ولا تكتبوا لي فيه. هنا جلوسار ان شاء الله من بعد نحطوا فخ بغريف دي ديداكتيك. وهادو van de ersten bis zum 4. Sitzung. Das gehört alles zum ersten Semester. Der premier Semester اللي بغا يعاود صحة اللي مبغاش، هذه هي منا تبدا دوزيام سيمستر beginn des zweiten Semesters. هذه لا بروميير سيكسيون. دونك هذه هي بروميير بارتي، das erste oder der erste Teil. دونك der erste Teil شافيه فيه eine kleine Einführung، وعندكم هنا eine kleine Übung zur Wiederholung. تشوفوا راكم مازال عاقلين على الصوالح اللي قريناهم ensemble ولا. عندكم تانيك هنا البوليكوب اللي الله يحفظكم تيليشارجيوه وخليوه عندكم. هاد البوليكوب باش ما نقعدوش نحلوه نقرو فيه، هاد لي لوسون كي تشوفوهم هكا ولا هكا. دونك هاد لي دو سي دي لوسون انتراكتيف. شنو معناتها؟ تدخل وتلقى لا لوسون هادي راه كاينه في بوليكوب، كي تيليشارجيوه يكون عندكم اون بي دي اف سي بون. هنا باش تقرو في ليكران. دونك تراجعوا في ليكران تعاودوا تولوا الكور. هذا مكان اخرى دوك نشوفوا بلوتار هذيك تاع ايلانينغ اللي بلوز انتراكتيف. دونك نو الكور تاعنا عندك aufgabe. هادو جينيرالمون سي دو devoir à rendre. دونك hausaufgaben باغ اكزومبل هادي نردوا لي 9 بيان كو كوبي كولي بزاف. جماعه سي نورمال تحوسوا في لو ويب، سي تري نورمال. بصح اذا تحوسوا ماشي تلقوه الباج الاولى تحكموه تلصقوه لي وتصيفطوه لي، مي قرو كلكو باج ديروا بتيت سانتيز غير هكا لخصوا وصيفطوا لي. ومع تاني كفايه انجيبني تعطيو لي سورس راكم في جميع الله يخليكم. دونك اجوتي ان ترافاي كي تكليكي هنا عندك لو تكست اللي تكون موجده تكولي هنايا، يا تديه من وورد تكون كاتبه في وورد يا في نوتر اديتور جو با، مي هنايا دير كولي باغ اكزومبل enregistrer c'est bon. راك درت الدوفوار تاعك تسنى انا ليفالواسيون تاعي. نعاودو نولو عندنا هنا باغ اكزومبل Übung zu den Einsatzarten der digitalen Medien im Unterricht. دونك هنا exercice، un petit exercice تدخلوا ديروا هكا والسيستم هو اللي يوريكم اذا راكم نيشان ولا لا. دونك سي par auto-évaluation, ça veut dire تعطي لي ريبونس وتشوف روحك اذا فهمت ولا لا. داكور راني جوست au pif juste pour voir. دونك هنايا من بعد تيرميني لو تيست باغ اكزومبل réponse incomplète donc normalement 5 ملو، mais c'est pas le but. نوليو لو كور تاعنا دوزيام لوسون تحت لا بارتي. كما قلنا هاد لي لوسون كاملهم كاينين في البوليكوب. شا هي هنا راني مقسمتهم باش نوريكم وين رانا واصلين. دونك هنايا e-learning. Ihr habt Definition. Was e-learning? Das ist einfach Lernen mit elektronischen Medien. Alles, was mit digitalen Medien zu tun hat, gehört eigentlich zum e-learning. Donc هنا عندكم ungesteuert, gesteuert. Ungesteuert, ça veut dire man lernt alleine mit Computerprogramme, Internetseiten, soziale Netzwerke. Oder gesteuert, das heißt, es gibt einen Lehrer, der dabei ist.
also online. Ein Lehrer zum Beispiel, was wir machen, wir alle gemeinsam Didaktik, das ist gesteuert. Via Moodle, Online-Betreuung und so weiter. Und sie machen weiter. Es gibt natürlich Varianten, Arten von E-Learning, also schon E-Learning تطور وبانوا de nouvelles formes. Das sind Formen des E-Learnings, par exemple ein Blended Learning اللي هو un mix, un mélange بين le cours traditionnel ou le cours en ligne. Mobile learning, donc كامل اللي كتتعلموا في par exemple في البورتابل, البيسي, لابتوب, تابلت, تدوهم معكم وين ما تبغوا وتحلوا لي كور تاعكم وين ما تبغوا. هذه موبيل ليرنينغ. بعد تزيدوا andere Formen sind Videokonferenzen oder Online-Lehrgänge. هنا عندكم بتي كويس. ها هو لو كويس كي تدخلوا هاد لو لين سي نوتر باج دونك تشوفوا الثقافه تاعكم العامه واش تعلمتوا من الكور على اي ليرنينغ. من بعد الاي ليرنينغ كيفاش شي يمثل الاي ليرنينغ. دونك كاين سوا كنا كاع لابرونتيساج مع لي ميت الكترونيشن ميديا دونك ولا كاين قشطايات دوش بلاتفورمن ومن هادوك بلاتفورمن اللي هما دايرين كيما السيت بصح فيهم دي كور فيهم دي اسباس ريزيرفي بور لي كور وكل اسباس فيه دي اكتيفيتي ماشي غير نحطو فيه بي دي اف تلقى فيه فوروم تلقى فيه تشات تلقى فيه übungen interaktive übungen تلقى فيه ميل دونك تلقى فيه جلوسات تلقى فيه شحال من اوتي ديداكتيك. هذه بلاتفورم مودل سي ان اكزامبل. كاين دوطخ بلاتفورم بيان سور بس اللي معروفه عالميا هي تاع مودل. دونك شكاين لي زوتي تاع مودل باغ اكزومبل عندكم هادو كامل انتيغري في مودل. بلاتفورم سا فو دير فيها بليزيور بياس بزاف صوالح فيها ماشي كيما سيت عندك كونتوني ا اكسبوزي بصح بلاتفورم فيها باوشتاين. دونك هنا نجو ان دو كملنا هاد لا لوسون سي بون. دونك هنايا بون نقدروا نروحوا هكا ولا هكا نولي ولا نزيدو. عندكم تو نيكس ولكن نولي انا هكذا باش نوريكم وين كنا. دونك نولي لا بارتي. دونك هنا عندكم كلاينه übung über مودل تدخلوا لها. دونك ستانيا vers un autre site وديروها. دونك مودل قلنا فيه انتراكتيفيتي وفيه ثاني نحطو des cours en forme de PDF, en forme de texte, en forme de Arbeitsmaterial. Ok? هنايا ما شبهنا كاينه une flèche Aktivität. Donc par exemple Feedback, est-ce que Aktivität oder Arbeitsmaterial, ihr sollt ausprobieren und gucken, was gibt. Donc هنا عندكم zweite Hausaufgabe, das ist eine Teilnahme am Forum. Donc غادي تدخلوا هذا الفوروم وحنا في لا بانديمي مونديال تاع كورونا et on est obligé d'apprendre بالe-learning. Wir befinden uns alle zu Hause und versuchen trotz der schweren Umstände während der Corona-Krise weiterzumachen, weiter zu lernen. Das Internet ist dabei unsere einzige Rettung. Noch nie hatte das E-Learning eine Rolle in den Schulen, an den Universitäten. Allerdings werden verschiedene Formen angeboten. Donc, verschiedene Formen علاش باغ احنا عندنا لا بلاتفورم مودل كيراكم تشوفوا في لي زيكول لي ليسي راهم يديروا لهم فيديو مش فيديو كونفرنس sondern فيديوز auf der Plattform YouTube. Donc هنا تكتبوا شنو was finden Sie gut, was finden Sie schlecht und was würden Sie vorschlagen. Schreiben Sie einfach Ihre Meinung in einigen Worten in diesem Forum. Donc باش تكتبوا تكليكيو على هنايا répondre. Voilà. دونك وبهذا نكونوا كملنا هاد لا بارتي اللي راها مطلوبه منكم حتى 20 افريل. دونك ابارتي ان شاء الله لا سيمين بروشين غادي نعطيكم وقت بور هاد لا سيكسيون puisque شفت يا با بوكو داكتيفيتي بون با بوكو سي ميتيجي كاين اللي فريمون شاطرين ما شاء الله. دونك نبداو مع نوتر بارتي وما عندناش بزاف ما عندش نكثر عليكم وان شاء الله حنا نسي دافونسي ميم سي ندخلوا ان شاء الله ربي يكتب لنا وندخلوا يكون عندنا gelernt Stoff. Donc بالتوفيق ان شاء الله und viel Spaß beim Lernen.